بسم الله الرحمن الرحيم. سورة الإخلاص. आयत नंबर 2। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. अल्लाह قل هو الله أحد الله الصمد सबसे बेनियाज है, لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. अल्लाह सबसे बेनियाज है और सब इसके मोहताज हैं। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. अल्लाह सबसे बेनियाज है और सब इसके मोहताज हैं। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.